الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد. تفسير سورة الفلق. سورة الفلق، فلق دو قلت يا شيماء. بسم الله الرحمن الرحيم. قل يا محمد أعوذ انزوري وزمجي برب الفلق كما دون فجر من شر شر ما خلق شر على كسنا وصون ننزل ومنجي ومن شر غاسق إذا وقب شر دون بنين ساكن قال سكرويا سكرونا يسلوكتو لان شر شما ننزل وزمجينا كما دين ومن شر النفاثات في العقر شر دون سرو مسوي ندوري زندبسانا درو تتسا ندبسن ما ألا نزلو زمجي ومن شر حاسد شر تروى ما إذا حسر ساتر وانزر سرنا لدن ساتر وانزر سر چزنان ساتر وانزر سرنا لدن لوكتون ناكمان دين زلو زمجي.